امان آئي مون وٽ، چي ابا آء هڪڙو ڇوڪرو ڪاڄ ٿا ڏسون، مڙئي خوشي ڏسون. هه ماء پيء جو چيو مڃيو، هن جو ادب ڪيو، ابا مون به مڃيو. هاڻ گهر کان ٻاهر ويٺو آهيان. ڪيڏانهن ماڻهو وڃي، شادي ڪري آئون ڦاسي ويو آهيان. چي ابا منهنجي ڀيڻ جي ڌيء آهي، شادي ڪري ڇڏ، سکيا رهنداسين، پنهنجا پاڻ ۾ هونداسين. هاڻ هو منهنجي مائي ڇا ٿي ڪري، منهنجي ماء جي ٻانهن تي چانهه هاري ڇڏي. هاڻ هو پاڻ ۾ هڪ ٻئي جي ڄنڊن ۾ هٿ، آئون گهر کان ٻاهر ويٺو آهيان. اڙي عمران تون يار هتي ويٺو آهين. يار بس يار ڇا ڪريون يار. ڇا پيو ڪرين؟ يا بک لڳي آهي ويٺو آهيان گهر کان ٻاهر، رنون پاڻ ۾ وڙهيون پيون، ٻيو ڇا ڪري ماڻهو. ها جي وچ ۾ ٿا پوء پادر ٿا کائون. معنيٰ جيئن صبح جو سوير چلهه دکندي آهي نه، ائين دونهان ائين نينهن نڪرندا آهن نه، تيئن اوهان جي گهر مان آواز شروع ٿيندا آهن. پوء شام جو. بابا تون صبح جو سويري ٻڌندو آهين ڇا؟ جي جي اسٽارٽنگ صبح کان ٿيندي آهي پوء شام جو وڃي. ادا توکي خبر ئي ڪونهي تون گهر مان آهين ئي ڪونه، اصل ۾ تون رات جو سمهي رهندو آهين. اچا هي رات جو پتو. بابا رات جو ته خاموشي سان لتون موڪون. الله الله توسان ظلم آهي ٻيو. ظلم دادا ڇا ظلم ڇا ماڻهو مطلب موت جي سواري تي ويٺو آهي ٻيو. تون ڀڃ آئون ڇو آيو آهيان. ڇو آيو آهين ڪم لاء آيو هوندين. نه نه تو ماني کاڌي آهي. ڏس ماني جو سوال نه ڪر ماني جو تون سوال نه ڪر بابا تون هتي ڀاء ويٺو آهين معنيٰ V I P V I P مصالحا وٺي وڃان گهر سڄو ڏينهن ڪتن وانگر مزوري ڪريان شام جو مصالحا وي آء پي وٺيو وڃان برياني جا مصالحا بريانيون ڪڪڙ تنهن ۾ مڇون هر شيء وٺيو وڃان هر شيء ۾ جيڪي آهن انهن جو سواد هڪڙو ساڳي ساڳي سواد سواد ساڳي سسٽم ڪڪڙ جو ڪڪڙ جو ادا سڪي آيون با تورين جو الله اهڙي توريون سو به هي معنيٰ هاڻ ڪڪڙ ڪڪڙ وٺي نه مٿان هي ٻوٽي تري پئي تري هاڻي ان کي ٻوٽين کي هي بيلچو هڻي آئون ڪڍان تڏهن مون کي معنيٰ کايان. تو سان واقعي ظلم آ. ظلم آ ته ڇا صفا ظلم آ. هاڻ تو هيئن ڪر هاڻي اصل ۾ مون کي ملي آ هڪڙي دعوت. ها. سو مون چيو آئون اڪيلو ئي وڃان پيو. ها. مون اري يار عمران کي وٺيو وڃان پاڻ سان گڏ. يار پئسا ڪونه ري با. اڙي پئسن جي ڪير ٿو پڇي چريو آهين يار ٿاري بابا ڏئي ڇڏي آهي بابا. ها. بابا چئي آئون پاڻ ڏئي ڇڏيندس. ها. امان وارا به ٿي آيا مون کي ٻڌائون. ها. مون کي چئون اسين وياسين دعوت ۾ برياني هجن. ها. ڪوفتا هجن. هلا ٿئي. وائٽ هجي. ها. مٺو ۽ مٺا چانور ته چون ٿا ان ۾ معنيٰ ڪشمش ۽ جيڪو مائو ۽ جيڪو رسگلا هوندا آهن اهي به آ. سو منهنجو وات پاڻي پاڻي ٿي ويو، منهنجو ورهين ڪي ٿيا آهن اهڙو کاڌو کائيندي، اڄ وڃون ٿا کائي ٿا اچون. نه ڪر اهي سڀ آهن. سڀ شيون آهن. پوء تون بيهه آئون ڀلا گهران تيار ٿي جلدي ڪر جلدي ڪر جلدي ڪر ڏهين بجي سڏ آهي جلدي ڪر. ها بابا ها اچون ٿا اچون ٿا اچون. هي صحيح آهي. اڙي هي ڇا کڻي آيو نڀاڳا خدا خدا ڪر هي ته ديڳڙو کڻي آيو. اڙي بابا هي صحيح آهي نو ته اڙي بابا هي ڪيئن ته فنڪشن ۾ کڻي ايندين ته ڪاڄ جا ماڻهو ڏسندا يار. يار آئون ٻه ٽي ڏينهن جا ڪا شيء وري فرج برج ۾ ڪٿي رکايان پوء اتي وڃي کائيندس. هٿ ٿو ٻڌان هٿ ٿو ٻڌان خوار ٿو ڪري ديڳڙو رکي ديڳڙو ديڳڙو رکي ديڳڙو رکي. پوء ٿيلهو کڻي وڃ. ڪجهه ته اڙي ديڳڙو رکي جي يار ديڳڙو ڪيئن کڻي هلنداسين. ديڳڙو هاڻ ماڻهن ڀلي پيا کلن کلن ڇا پاڻ هونئن ئي پيا کلن. پيرين ٿو پوان ديڳڙو رک ديڳڙو رک خدا خدا. هل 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 هلو. ائين هلو. بس ائين ٿا نه پوء هو ٿيلهيون ٻيلهيون ته دڪان تان وٺون ٿا. اڙي بابا تون هل اهو لڪائي رکجي. جڏهن بوتلون اچن نه بوتلون ان ۾ پاڻ ڇا ڪنداسين اڌ اڌ پي رکي ڇڏينداسين. ٺيڪ آهي. پوء ڪير هٿ ئي ڪونه لائيندو. آخر تائين پاڻ پيئنداسين. وڏي شادي ڪئي آ. ڇنو آهي ڪٿي؟ ها آهي ڪٿي؟ مون ڇنو بنو ڪونه هو الائي ڇا. اڙي اهي ٻاراڙي جا جيڪي ڪاڄ هوندا آهن اهي گهڻو ڪري گهرن ۾ ڪندا آهن. ها ها انهي ۾ غريب ماڻهو حال سارو. ها ها اتي ئي هوندا. مان گهر هي رهيو ذرا ٺڪايوس ته. هلي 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 هلي. چچا السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام. ڇنو ڇنو ڪٿي آهي ڇنو؟ ڇنو ڇا جو ڇنو؟ او اهو ڇوڪري جو ڪاڄ هو نه. ابا ڇوڪري جو ڪاڄ هو اهو ته مايون جو سڏ هو. ها؟ ماين جو سڏو بابا. ڇنو وري ڇا جو؟ نه هو امان چئي مون اسان رات ماني کائي آيا آهيون هاڻ اوهان وڃي کائي اچو. فضل هلون؟ نه هلون ٿا. وري ماء به هڪڙا 17 ٻار وٺي اچي لٿي ۽ تون جا وري توهان کي به اچي موڪليو اوهين به وڃي ماني کائو. ڪٿان اي ماٺ ٿا ڪريو. ڇورن جڏهن ذليل ڪري وڌو اٿن ڀيڻ ڀت تي اکراڻ تي وڙ وڙ لڳي پئي اٿن. بابا اسان ڪو به مردن مردن جو ڪونه ڪاڄ ڪيو نون. هي ماين جو هڪڙي نياڻي نياڻي جو سڏو، تنهن منجهه به 14 14 ٻار وٺيو اچو لون، ديڳن جو خانو خراب ڪري ڇڏيو اٿن. هاڻي وري مٿان وري اوهان کي اچي موڪليو اٿن. بابا مردن جي جڏهن دعوت هئي ڪونه، پوء هي اوهين توهين هي ٻيو به ڇوڪرو وٺي اچي گڏ لٿو. اي ڌوڙ پئي ٻارن کي سڏ پيا ٿين. اي مٺ ٿيون ڪريو. سڄي مهمان بيٺا آهن هتي ٽين ٽين پي پون. ڇڙ. بابا مردن جي جڏهن دعوت هئي ئي ڪونه پوء هي تون ڀلا هن ڇوري کي هي آهي ڪير ڇورو؟ هي دوست آهي منهنجو. اي متان موسي جو ڇورو آهين؟ ڏٺئي ابا هن کي ڇا جي لاء وٺي آيو آهين؟ نه مون چيو آئون اڪيلو پيو وڃان گڏيا پيا هلون پوء ان حساب سان. اي بابا هنن سان ته اسين کائون ئي ڪونه. هنن سان ڪونه کائون؟ او ان وڏي ڇوري کان وٺي اسين هنن سان کائون ئي ڪونه. تون وري وٺي اچي هن کي لٿو آهين. چچا آئون مڙئي هن سان گڏ ڇڏڻ آيو هوس. ها هن کي آئون وٺي آيو مون چيو مان اڪيلو پيو وڃان پيو دوست. نه نه جڏهن اسين کائون ڪونه موسي جو ڇورو ۽ هتان ٿو چنبو هڻي ته اسان جي گهر آيو ڇا جي لاء آهين؟ جڏهن اسين اوهان سان دعوت کائون ڪونه پوء اوهين ڇا جي لاء هتي آيا آهيو؟ هن تون وٺي آيو آهين. ابا توکي به شرم ٽڪي جو ڪونه ٿو ٿئي. جڏهن مردن جون دعوتون ڪونهي ڏس ڪريمون هڻي اڇا ڪپڙا پائي اچي لٿا آهيو. ها شرم ڪريو شرم. هڪڙي مايون سان گڏ 17 17 ٻار موڪليو، ٻيو وري اڇا ڪپڙا پائي وري ڀتن جي لاء هتي هو ٽي ٽي ٿيلهيون هتي ڪي هتي رکيو ويٺو آهي. ڀلا مون کوڙ ته ڪونهي کاڌي. 7000 رپئي جي ديڳ لڳي پئي آهي ڀت جي، آئون نياڻي نياڻي جي دعوت ڏيان، اوهين به ٺڳجو اچو لهو هتي. ۽ وري جڏهن هنن سان اسين جڏهن کائون ئي ڪونه ته وري هنن کي وٺي اچي لٿو آهين تون. ڪن بن نه بابا، هاڻ پوء وڃو ٿا يا؟ وڃون ٿا چاچا. ها. بس هاڻ هل وڃي ڏيکاريو. اي ماٺ ڪريو گوڙ نه ڪريو. چانهه پيو وڃو ها ڀلا هاڻ آيو ئي چانهه تنهنجو ٽڪڙو پيو وڃي. اي چاچا بس بس ٺهيو چانهه پيو وڃو اسان جي ايتري بيستي ڪئي نه هلون ٿا. بيستي ڪو ٿاري ٻاري پڻ ڏني نه. مان ڪونهي ٿاري. بس ٺيڪ آهي هاڻ هلو. اي هاڻ ماٺ ڪريو ڇڏيو گوڙ.